السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا الفيديو الجديد، إذن هذا الفيديو كيتضمن مقتطف من موحد بطبيعة الحال موحد جهوي لجهة طنجة تطوان الحسيمة لسنة 2017. Donc une installation domestique fonctionne à la tension effective U égale à 220 volts. يعني قال لي هنا من طبيعة الحال كنتكلموا على واحد تركيب منزلي يعني يشتغل تحت توتر فعال U égale 220 volts. sont des joncteurs يعني الفاصل ديالو principal يعني الفاصل الرئيسي sont des joncteurs principal est réglé sur une valeur maximale de l'intensité effective I max égale à 10 volts. إذا الوليدة تعطاني هنا شدة التيار القصوى أو القصوية هي I max كتساوي 10 أمبير. أول شيء قال لي calculer donc la puissance maximale, c'est Pmax, la puissance maximale spécifiée par l'agence de distribution d'électricité. إذا قال لي ما هي القدرة الكهربائية القصوية بطبيعة الحال اللي استعملتها أو اللي عطاتها لينا وكالة ديال توزيع الكهرباء. إذا أول شيء هو ما هي العلاقة بين بي ماكس إي ماكس و إي. إذا كنعرفوا أن بي كتساوي ليا إي فوا إي، وحنا عندنا إلا كانت عندنا بغينا بي ماكس فإن إي هي إي ماكس مضروبة في إي. إذا حسب القانون أو حسب ما درسناه، إذا أول شيء دونك بي ماكس كتساوي ليا إي فوا إي ماكس كتساوي ليا 220 فوا 10 إيكالا 2200 واط. دونك الوليدات هذا هو القدرة الإجمالية ديال التركيب المنزلي ديال هذا المنزل هذا. دونك سي 200 دونك 2200 واط. ندوزو للسؤال الثاني. أنا أتكلم ليا donc le propriétaire souhaite faire fonctionner un radiateur d'une puissance électrique. donc هنا نتكلموا على واحد donc un radiateur عنده واحد القدرة إلكتريك يعني فيها 2 كيلووات، و 2 كيلووات خصنا نحولوها للواط بيان سور هي 2000 واط. un fer à repasser d'une puissance électrique فيها 800 watts et deux lampes identiques portent les deux signaux. donc عطانا واحد الإشارتين هاد 220 فولت et كاين هنايا من طبيعة الحال واحد تيغي هنا 0.25 أمبير. donc la question donner la signification physique des deux signaux enregistrés sur les deux lampes. donc وليدات هاد لا لامب هادي عندنا 220 donc à 220 volts et 0.25. bien sûr 220 volts c'est la tension nominale. الوليدات هاد 220 راه كتكون مكتوبة على المصباح، مكتوبة على لا لامب. la tension nominale pourquoi on dit c'est nominal يعني واحد التوتر اسمي يعني la tension nominale donc elle est nommée par la société donc la société fabricante ou on peut dire c'est le fabricant يعني وضع الصانع. et 0.25 ampères il y a l'intensité nominale aussi donc c'est بطبيعة الحال كنتكلموا على شدة التيار مي نومينال الاسمية. donc voilà on passe troisième question. عندنا troisième question. déterminer la puissance électrique consommée par chaque lampe. donc الوليدات la lampe donc la puissance هي U fois I donc c'est توتر fois شدة التيار donc c'est la tension
fois l'intensité. Donc application numérique الوليدات ما تيكونش عندكم اتساع كتستعملها هكذا الطريقة. دونك كتكون عندي هي 220 فولت فوا 0.25 كتعطيني 55 واط. دونك 55 راهي 55 واط. دونك chaque lampe donc sa puissance est 55 watts. Alors l'unité, on passe à la question 4. Donc calculer la puissance électrique consommée dans l'installation domestique lorsque tous les appareils fonctionnent simultanément. ما هي القدرة الكهربائية المستهلكة من طرف التركيب المنزلي عند اشتغال جميع هذه الأجهزة في آن واحد بيان سور. إذا بي توتال راه تكلمنا عليها. دونك بي توتال أو القدرة الإجمالية هي بي توتال. بي ديال الرادياتور دونك سي لا بويسونس دو رادياتور بلس لا بويسونس de fer à repasser plus la puissance de lampe. Mais j'ai deux lampes, je peux écrire ça ainsi, deux lampes. Donc on a la puissance des radiateurs, elle est mentionnée, c'est 2 kW, donc c'est 2000 watts, plus la puissance de fer à repasser, c'est 800 watts, plus donc j'ai deux lampes, donc c'est 2 fois 55 watts, donc la somme c'est 2910 watts. donc الوليدات هذا هو donc اللي كنسميوها هي donc la puissance totale quand les appareils fonctionnent simultanément. Donc on passe à la question 5. Expliquez pourquoi le disjoncteur coupe le courant électrique lors de l'utilisation simultanée de ces appareils. Donc الوليدات هنا في هذه الحالة هذه دونك غنقارنوا هاد بي توتال مع بي ماكس. دونك الوليدات عندنا بي ماكس إيكال 2200 واط وعندنا بي توتال سي 2910 واط. دونك الوليدات كيبان ليا انها لا بويسونس توتال اي سوبيريور بويسونس ماكسيمال. دونك لو كورون دونك لو ديجونكتور كوب لو كورون الكتريك. حنا كما كنقولوا بالدارجه هكذا ان المكنه راه كطيح يعني راه دونك لو ديجونكتور coupe le courant électrique quand la puissance totale est supérieure à la puissance maximale. إذن إلى هنا أعزائي التلاميذ حتى لا نطيل عليكم ويكون الفيديو أطول ندعوكم إلى المشاركة في هذه القناة ودعمها إن شاء الله وندعو لكم بالنجاح إن شاء الله والتوفيق ودمتم سالمين والسلام عليكم ورحمة الله. ولا تنسونا من الدعاء هذا أهم شيء. السلام عليكم ورحمة الله.